أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ڈاکٹر بچو امید جم سے تو یہ سے ٹھیک کلاس کیسا چھے ساتھ پرم ففتے پرائمری سبجیکٹ چھے انگلش ڈیٹ کیسا گواز وہ شیز ساسا کو ٹاپک چھے بیچ بال دوائز لاسٹ سٹنز اچھے امیو کسی اس پر لاسٹ سٹنز اس مزونا آفٹر دا ٹریولر دبا یوس یو ٹریولر او اس یو ساتھ گوریس پیٹ اورا اینڈ سوریا سنگھ بی سوریا سنگھ ہیڈ لیفٹ بیربل گئی ہسا بیربلس نش آسکڑ ہز سروینٹس ٹو فری دا ہارس گئی ہسا ونس ہسا امس پنی کہانی اس کیا گو دپان ام سند نوکرو ہسا کر کم تلک ہسا ام سند یہ گڑ ہارس آفٹر دیم ٹو سی ہم وچھک ہسا وچ ون آف دا ٹو اٹ فالوڈ دپا ونک امس دپس تہ دون چھو پانہ وے لڑائی چلان امیک فوصلہ ہسا کر یتک بادشاہ یل ہسا امو پنی کہانی امس پنس بادشاہس بیربلس ونک ام ہسا ون ام پن نوکرن دون آفٹر ورڈز دا سروینٹس براٹ اٹ بیک تلین سا یہ گر اپ اینڈ پٹ اٹ ان دا سٹیبل تھون سا تو یہ سٹیبلس من سٹیبل کیا سا گو سا جائے یت گر بند آسان وت ادرس ہارسس تروک ہسا واریاہن گڑین ست آف سیم سائزز یم ہسا ام سندی سائزک اس اینڈ کلر بی ہسا امی کلرک اس دپان نیکسٹ ڈے بیربل کالڈ سوریا سنگھ دم دہ ہسا اس بادشاہ گو ون سوریا سنگھس اینڈ دا ٹریولر بی ون ٹریولرس ٹو دا سٹیبل کلائم تھی گھو سو ات سٹیبلس مز یھ مز ہسا ام گر بند چھو دیر ہارس گر یون سو پنن گڑ دا ٹریولرس گاٹ کنفیوزڈ دپان مگر اس ہسا یہ ٹریولر اس اس گڑس پہ آمت اس اس ہسا امس اس ون سوریا سنگھس یہ میون گڑ دپان امس ہسا گو کنفیوز پنہ جائیں کنفیوز گھن گو مغال لگن اینڈ گڈ ناٹ رکنائز ام ہسا ہوک نو پرزنت پن گڑ کی دا ہارس بٹ سوریا سنگھس فاؤنڈ اینڈ کلائمڈس ہز ہارس دپان مگر یہ سوریا سنگھ چھ یہ ہسا گو جلدی جلدی وچن ہسا پن گر ون ہسا یہ ہسا چھ میون گر یہ کت سائز ام سن کس کلر چھ باقی پڑھو صبحس السلام علیکم.